سلام خوتي خواتاتي، ان شاء الله تكونوا بخير وعلى خير وبصحة جيدة وكل ما كتمناو يا ربي امين، وان شاء الله تحقق كل ما كتمناو. وكما كنقول ديما يا ربي تبعد علينا هذا الوباء يا ربي ونرجعوا نعيشوا حياتنا عادية يا ربي. اليوم ان شاء الله جيت نهضر معكم على ديلف A2 وديلف B1. ديلف A2 كما عاودت لكم شحال هادي راني دوزته، راني عاودت لكم كاع لي زيطاب تقريبا اللي كندوز فاش مشيت تقيد، فين دوزو باش تقيد رخيص. رجعوا الفيديوهات ديالي وغتشوفوا كيفاش عاودت لكم على لي زيطاب كيفاش تقيدوا وفين تقدروا تقراو هاد الفورماسيون ديال هاد A2 باش تمشيو دوزو قبل ما باش تستعدوا قبل ما تمشيو للامتحان ان شاء الله. ديلف A2 وديلف B1 بصراحه ما كاينش شي فرق. انا بعدا فاش كنت كنقرا لديلف A2 كنت كنقرا مع الناس اللي كيديروا ديلف B1، غير هو كان الفرق واحد في برودكسيون اكريت. انا غنوريكم برودكسيون اكريت B1 كدير 160 مو مينيموم. شو شحال هانت كتكتب هنا وتكتب هنا، يعني خاص تكون عندك في الانشاء كما كنقولوا خاص يكون راسك عامر فيك عندك ما يتقال 160 مو. في البرودكسيون اكريت حتى ل A2 في 60 مو، شتي 60 كلمه. غير هو في A2 كيعطيوك جوج ديال برودكسيون اكريت، B1 كيعطيوك غير واحد بحكم راه كبير كيشد الوقت كيعطيوك غير واحد. وفي التوقيت راه بحال بحال كومبريونسيون اورال 25 مينوت، كومبريونسيون اكريت 35 مينوت، برودكسيون اكريت برودكسيون اورال 6 à 8 مينوت، بريباراسيون 2 مينوت. هنا كتبين 15 مينوت اونفيرون بريباراسيون ديال 10 مينوت، يعني راه بحال بحال كتكون كتدخل حيت هاد البرودكسيون اورال كتدخل عندهم كيعطيوك واحد جوج ورقات كتبريباريهم 10 مينوت قبل ما كتدخل عندهم، وكتبقى 8 مينوت ولا 5 ولا 9 مينوت ولا كاع 10 مينوت هي فاش كتقابلهم. المقابله اللي كتكون معاهم اون فاس هي 10 مينوت، ما كتعداش 10 مينوت حيت ما تحطنوا الكرونو قدامهم ما كيفوتوش 8 مينوت 10 مينوت ما كيفوتوهاش سي سور. صافي كتجاوبهم على داكشي اللي كيسولوك، تفاصيل ما كتجاوبهمش على داكشي اللي كيسولوك، كيعطيوك واحد جوج ورقات. انا بديت لكم من الاخر برودكسيون اورال كيعطيوك واحد جوج ورقات انت اللي كتعزلهم الموضوع اللي كيجي فيك تهضر عليه، بحال تلاقيتي مع شي حد بغيتي بغى يعرض عليك كدير انت وياه كتهضروا زعما، ولا كتقول لك هضر ليا على شي فوريم حضرتي ولا هضر ليا على شي حفله انت درتيها. المهم بحال هادشي الاسئله اللي كتكون، ولا مثلا تيستي يقول لك انت غتشد التقاعد اشنو غدير مورا التقاعد. المهم اي حاجه تقدر طيح لك على بالك يقدر يكون في داك البرودكسيون اورال. الصراحه هذاك هو اللي كيكون شويه فيه الارتباك وشويه مع كتلاقى مع جوج كيهضروا معاك هي اللي كتكون فيه شويه الخلع. اما هاد الاخر تفاصيل الورق عندك قدامك ما كتخافش الصراحه. مو فوالا ان شاء الله يكون كلشي بخير وعلى خير. تفاصيل نتوما الا ضمنتو هنا غتجيبو مزيان، هنا واخا تجيب غير 5 غير 6 على 25 راك ناجح. هادشي زعما راه ما كيعتمدش على انك هاد الدبلوم الا شديتيه ب 100 على 100 راه غادي يعطيوك شي هديه ولا غيعطيوك شي حاجه. المهم انت محتاج هاد الدبلوم باش تصاوب به اوراقك وباش تخدم به، يعني اين فوا تنجح به هما ما سوقهمش باش نجحتي به. راه فاش كتكتب في السي في عندي دبلوم A2 ولا دبلوم B1 صافي ما كيقولوش لك كتبنا النقطه اللي جبتي فيه. يعني ملي كتمشي تدفع الورق باش تبدل ديال 10 سنين وكيطلبوا لك A2 راه ما باغينش هما الورقه، باغيين ديك الاتيستاسيون ديال الامتحان. فهمتوني اش بغيت نوصل لكم؟ ولا ديال في بي ان ملي كتمشي تاخد ناسيوناليتي هما كيعاودوا يهضروا معاك، ما كيحتاجوش اصلا شحال جبتي في داك بي ان ولا شحال النقطه باش نجحتي. المهم الانسان يبازي على انه يحاول ينجح فيه وصافي، يعني ماشي ضروري كنقراو الباك باش نجيبو شي نقطه مزيانه. مهم انا كنقول لكم هادشي باش نشجعكم، اما في الصراحه الواحد الا لقى الوقت وعنده الوقت باش يقرا يقرا مزيان ويجيب فيه نقطه مزيانه. علاش لا؟ انا براسي كنت كنقرا بغيت نجيب فيه نقطه مزيانه، يعني كنت ادوك تعرفوا راسي واخده مي ما بغيتش ناخذ 50 سور 100 صراحه ما نكذبش. ولكن دابا بي ام بصراحه 160 مو في البرودكسيون اكريت كنقول دفاسون ماشي. انا صراحه من النوع اللي ما عنديش مع الانشاء حتى بالعربيه، يعني مع السك بالفرنسيه غتجيني شويه ديفيسيل. المهم كنقول غير نشدو صافي، يعني نخبي عندي حاجه بغيت نقولها لكم. هاد الدلف حاجه اخرى قلت لك بغيت نقولها لكم، هاد الدلف ديال A2 ولا B1 هذا امتحان سمحوا لي كما قلت لكم هذا امتحان اللي كدوزو وكتاخذ عليه واحد لاتيستاسيون اللي هو ديبلوم، ما كتاخذش اتيستاسيون باردون، كتاخذ ديبلوم اللي هو كيبقى لك حياتك كامله. بحال مثلا انا تخديت دلف A2 حيت بغيتو الوراق ديال 10 سنين، واخا كان عندي داك الساعه الوقت باقي ما واصلش انا باش ندفع الوراق ديال 10 سنين خديتو وباقي خدام ليا حتى لدابا. وفي نفس الوقت كنقول علاش لا ما نزعمش نعاود ندفع بها باش يبقى ليا وديك الساعه وقت ما حتى جيتو
غادي نلقاه يعني بحال سيرتو حنا العيالات راه كيكونوا الاولاد كيكون بزاف التبرزيط كتقول نحيد عليا هادشي باش وقت ما ان شاء الله احتاجيتو نلقاه. المهم دابا ما نطولش عليكم وندخلوا في التفاصيل، وانا بحكم هضرت معكم على ادو بزاف وهو اللي نجحت فيه غنهضر لكم على ادو هذا من بعد ان شاء الله. الا كنتو مهتمين نقولوها ليا وان شاء الله تا نحط لكم عليه فيديو كيفاش شنو من الاسئله الفرق بين الاسئله، ونحط لكم كيفاش كيدوز بي ان تا هو، حيت انا هذا الصراحه هاد اللي كنوريكم انا فايته فايته مجاوب على الاسئله ديال هادشي ديال بي ان، ولكن دابا يلا غادي ندوزو باقي ما دوزتوش. مهم ديلف ادو اول حاجه غنبداو بالكومبريونسيون لوغال، هادشي راه فيه الاجوبه حيت ديجا دوزتو انا في هذيك الجمعيه اللي كنت مقيده فيها وكانوا كيمتحنونا زعما قبل ما نمشيو للامتحان كيوريونا كيفاش كيدوز داك الشيء. المهم اول حاجه تعطيوك واحد ا مينوت ولا دو مينوت يقول قرا الاسئله اللي عندك في الكومبريونسيون لوغال كلها، انت ماشي تقرا هذه وتوقف، غتقراهم كاملين هادو اللي عندك هنا تقراهم كاملين كومبريونسيون لوغال. مي كتقراهم تيشوفوك مستعد كلشي مستعد تيشعلوا لو سي دي كيخدموا السي دي. ها هي كاتبين لك 30 سكوند بور لير لي كيسيون، اون بروميير ايكوت بوي 30 سكوند دو بوز بور كومونسي ا ريبوندر او كيسيون، اون سكوند ايكوت بوي 30 سكوند دو بوز بور كومبلي بوز بور كومبليتي فو ريبونس. على فهمتوني اول اكزرسيس تيقول لك في السي دي كتقول لك اكزرسيس 1 اللي كتقول لك ليزي لي كيسيون ايكوتي لو دوكيمون بوي ريبوندي فو زونتوندي سيت انونس. صافي وكيبدا كتبدا السي دي كتخدم، انت كتخاصك تخدم عقلك مزيان باش تسمع داكشي اللي كتقول. المهم انت اون فوا كتسمع شي جواب ديال هادشي تكتبو سور بلاص، بحال هنا لو روتار فا اتر دو كومبيان دو طون، قالت 4 قالت هي راه دوات وقالت هاد لو طران يل في لو روتار ديال 40 مينوت على حساب اكوز واحد الحاجه اللي هي الشتا ولا الثلج، وهاد هذا راه غيدير الغوطارد على شي حاجه. المهم بحال هكا هنا انت كتكون سمعتي هادشي و اون ميم طو كتقرا وهنا كيلي لا كوز دو سو غوطار، بالله راه كانت الشتا داكشي علاش دار الروتار كيكونوا ديجا قالوها في داك السي دي. قالك لو لافيون اون غوطارد فيان، هادي بعدا لافيون ماشي الترين باردون بيتر، انا حيت ما عقلتش هادشي راه دورتو عام دابا. مهم pour avoir plus d'informations que faut-il faire في السي دي راه كيقولوا لك الا بغيتي تاخذ فورماسيون سير البلاصه البلاصه فين لا كي ولا شي حاجه. المهم هذا الشيء اللي كان زعما ما تشاور لا مع بوليسي لا مع حتى شي حد، سير عند لا كي كتجاوب على لا كي. وهنا كوفو شويت لا كومباني ما ديوش على هذا الخط الجميل. المهم هذا هو ليكزيرسيس 1 اللي كيكون. ثاني كيجي ليكزيرسيس 2 وحاجه وحده، هاد اكزرسيس 1 فيه 5 كيسيون، يقدر اكزرسيس هو في الامتحان تلقى فيه غير 3 كيسيون، واكزرسيس 2 فيه 11، واكزرسيس باردون 3 فيه 5 كيسيون، يعني ما كيكونش ضروري فوتوكوبي مي بحال هكا تيكون تقريبا. راه دخلوا لواحد السيت دابا نخليه لكم، كتدخلوا كتلقاو بزاف الامتحانات بحال هادو تقدروا ديرهم غير راسكم وتعودوا راسكم على بحال الامتحانات، حيت كيدوز هاد سيرتو هاد الكومبريونسيون لوغال كيدوز بالزربه ماشي بحال كومبريونسيون اكريت ولا برودكسيون اكريت كتاخذ فيه الوقت ديالك، هذا راه كتكون فيه 25 مينوت سي دي كتسالي الا ما سمعتيش شي حاجه هزك الماء، ما كاينش تعاويد باش تكونوا واضحين. فوالا السؤال ديال هذا ثاني لو ماغازان فون، هاد المغازا اش كتبيع؟ واش لي ساندويش ولا هما راه تيقولوا لك هاد المغازا كتبيع الكراسا تي تي تي. المهم هذا هو هذا هو السي دي اش كنتكون كتسدوي، انت خاصك تكون سمعتيها ودرتي كروش مشيتي لاخر، ما تسقاش واقف هنايا تبقى انت كتكون كتقرا في هادشي وميتو كتسنط. لو ماغازان اوفر دي بروموسيون باسكو سي بيانتو بيانتو كاين نوال سي بيانتو تيقولوا واش النوال واش لي فاكونس واش انيفيرسير. المهم تيقولوا شي حاجه بيان سور ما يديروش لي برومو على قبل الانيفيرسير ديالك راه النوال ولا لي فاكونس. المهم ولا اليا دي ريدكسيون دو 15% ولا 5% ولا 50%، هادو هما الاسئله اللي كيتعطى. كيل سون لي جور دو فيرتور دي ماغازان، هما راه كيقولوا كيديروا الماغازان كتحل من الاثنين حتى السبت. Le soir, le magasin ferme à quelle heure ? Mais je sais.
Que pouvez-vous faire pour avoir plus d'informations? Si tu as une question, tu as une question avec l'exercice 1. Il y a un texte qui est le texte. Qui est le texte après. C'est la même photocopie de l'ouaka. Ou c'est la même chose. La journaliste. La journaliste parle d'un événement qui est déjà fini, se passe en ce moment, va commencer très bientôt. Voilà. Quelle est la spécialité des salons présentés dans l'émission? À qui est réservé ce salon? Que font les chefs présents au salon? Ou la L. Quelle nouvelle activité proposée cette année au salon? Pour un adulte, quel est le prix d'un entrée à acheter sur place? Voilà, donc il y a un exercice. L'exercice. Production à 9 safham à oude handi à exercice 4 à barrière de l'exercice pardon ce m'houlia les ouates à l'exercice qui compte mouhim à d'un si goulou qui compte à d'elle cd qui compte en arbat les dialogues la chumset les dialogues qui goulou le dialogue à ou tira ou dialogue 2 tira dialogue 3 tira dialogue 4 n'ta que tu compte pareil à d'un à propos de l'aide uniforme sexuissé, conseiller quelque chose. C'est mal dit. Qu'est-ce qu'on parle ici? Ou à dialogue 1, une fois qu'il goulot. À dialogue 1, une fois qu'il goulot. On sait que tu connais Arfti, elle est qui a d'art fait d'ouvrir bac, tu connais 12 tissem. Tiens, une fois qu'il goulot, dialogue 2, tu connais 12 tissem. Dialogue 3, tu connais 12 tissem. هادشي هادار ما تقولوش راه ساهل مي غير خاص تخدم في عقلك. انا براسي راه جبتو غلط وعاود صححته المره الاولى ملي سمعت درت كلشي غلط. المره الثانيه ملي عاودت تحيت في الفورماسيون ملي كتكون دوز داك الفورماسيون باش تتعلم شويه كتقرا هي كتدير لك ديالوغ دو فوا كتقرا لك ديالوغ دو فوا ما كتقراش لك غير مره يعني كيقول لك ديالوغ 1 2 3 4 وتعاود تقوله لك حتى كتجاوبي وتعاود تقوله لك باش الا غلطتي ولكن تما راه ما كيعاودوش لك راه غير مره واحده صاي. Voilà, هذا هو اللي بغيت نقول لكم. هنايا غنكونوا كملنا لي زيكزارسيس يكونوا 4 حتى 5 لي زيكزارسيس في برودكسيون كومبريونسيون دو لورال. سمحوا لي هادشي اللي تيكون. دابا غنمشيو كملنا في كومبريونسيون اورال درنا هذا درنا هذا ودرنا هذا وهذا ديال الديالوغ هو الاخر اللي درنا. دابا غندوزو لكومبريونسيون ايكري. فوالا هنا vous habitez en France. Plusieurs de vos amis français recherchant un appartement. Vous laissez ces annonces dans le journal. Antum ana nhaoul nwaddah lkom mzyan bach tan ntouma tqraw w tchawlou tjawbou al had lasil. Hna khamsat les annonces kaynin. Ou hna kiqoul lk quelle est l'annonce qui les intéresse. Écrivez le numéro de l'annonce qui peut intéresser chaque personne dans la case correspondante. انا الصراحه اش كندير في هذا الشيء كنقرا هادو من الاولين ديما انا كنقرا الاسئله عاد كنمشي للاجوبه ولكن كل واحد حر قرا اللي يعجبك باش كتجيني شويه ساهله الاجوبه. انا غنضرق عليكم الجواب باش نتوما ديروا معايا وتحاولوا تجاوبوا في نفس اللحظه. يلا جيبوا ورقه وستيلو وتعاونوا كاملين. فوالا بينيديك et Christophe cherche une maison près de la vie et l'ont deux enfants. Elle a près de la vie et ont deux enfants. Albert cherche un appartement pas trop cher et il est étudiant. Ado, il est étudiant et les deux enfants, la ville, Achille qui aime les années. Didé cherche un appartement assez grand et là une voiture. Émilie cherche un appartement en ville, elle n'aime pas de bruit. Fred cherche une grande maison à l'extérieur de la ville, elle a trois enfants, un chien et une voiture. ولكن هذيك تقلي على غروند ميزون بعدا هما سهلوا لك بعدا هادو راه ما باغينش هادي ما باغاش بارتمان هادي باغا غروند ميزون هادو باغين ابارتمون كامل. دابا هنا نجيو ثاني نقراو قالك لوي ابارتمون موبلي دون سنتر فيل كلير تري كالم تري بون ايتا جينيرال تري انتريسون. تواصل معايا بهذاك السيت. جوج
petite maison à 10 minutes de la ville, idéale pour famille de 4 personnes. دابا هادي من كتفكرك فين من كتفكرك هنايا فين من كتفكرك هنايا كتسمع قبيله قريناها عنده دو زونفون وبغا قريبه لا في المهم حنا ما نجاوبوش ديك الساعه تنكملوا ابارتمون بولفار سيكستو 3e etage soleil espace non meublé un place de garage شكون اللي عنده طومبيل قلب على بلاص دو غاراج شي Louer maison avec jardin 45 minutes et centre-ville 220 mètres bon état général. Je connais qu'à ce la maison. Ah, moi d'abord, on a loué maison. On a petite maison. Je connais d'abord la maison que bien. Je connais d'abord l'appartement. Ou qu'est-ce qu'on resterait à la maison serait. Voilà. Petit appartement neuf, 45 mètres carrés, meublé à 10 minutes. À pied des universités très intéressantes. Je connais par l'université, je connais étudiant. Voilà, je ne sais pas si tu as dit que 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 tu as dit Et l'ont deux enfants. Hada, finalement, l'annonce les rayachot. Iden, had Binio Christophe cherchait une maison de prêt en prix de la ville et l'ont deux enfants, moi quatre personnes. Va au Kareba la ville. Petite maison à 10 minutes de la ville, idéale pour famille de quatre personnes. Aïe, ben, niche numéro 2. Si, on j'ai un type numéro 2. Sienin Zido. Albert cherche un appartement pas trop cher et les étudiants. Étudiants. Finkrana étudiants. Les Karebali l'université. Numéro 5. Petit appartement 9, 45 mètres meublé à 10 minutes à pied des universités très intéressants. Nkemlo. C. Cherche un appartement assez grand et une voiture. Un dos voiture. Un ou le hajj qui parle le garage. Demander un des voitures qui parle le garage. Numéro 3, appartement boulevard sexy, 3e étage, soleil, espace non meublé, un place de garage. Tiens. Zitani, galak D. Émilie cherche un appartement en ville, elle n'aime pas le bruit. Mais je vais vous dire que c'est un appartement en ville. Numéro, louer appartement meublé. Louer appartement meublé dans centre-ville, clair, très calme, très bon état général. Très calme. Fred cherche une grande maison à l'extérieur de la ville et a trois enfants, un chien et une voiture. Louer maison numéro 4 avec jardin à 45 minutes. De centre-ville, 220 mètres carrés, bon état général. Voilà, l'exercice numéro 1. Que nous avons fait tout le monde. Quelle est la question qui fait qu'est-ce qu'on ou la question qui fait qu'est-ce qu'on d'abord, nous avons l'exercice numéro 2. Exercice numéro... Comment est-ce que nous avons fait l'exercice 1 ou quelque exercice 2 يقدر يكون اكزرسيس ها يكون بحال هكا باراغراف والاسئله ديالو يقدر ما يعطوكش داك اللي عطيتك دابا انايا يقدر على حسب فهمت ماشي ضروري هذا الشيء اللي كنوريك دابا انا كنوريك اكزامبل وصافي نقراو هذا الديالوغ اللي عطاونا هنايا نوفو ميساج هذا ميساج باغ ايميل هو سيبان مدام ميسيو سي افيك كرون بليزير كو جو فو انفوا سو ميساج قلت لكم الكاميرا باش تقراو معايا كاملين Pour plaisir que je vous envoie ce message pour vous décrire votre voyage à Paris en notre compagnie. À votre arrivée le 7 juin prochain, nous allons vous accueillir à l'aéroport pour vous conduire à votre hôtel. Puis, des 8 au 17 juin, Vous allez visiter la capitale de notre pays accompagné de notre guide, Hervé, qui va vous faire découvrir les musées, les rues, les boutiques, mais aussi les restaurants de Paris.
N'oubliez pas votre appareil photo. Les températures en ce moment à Paris sont comprises entre 20 et 24 degrés. Un climat délicieux. À très bientôt. L'équipe de voyagemaline.com. هذا هو الديالوغ اللي كان. نبداو في الاسئله. Quand allez-vous arriver à l'hôtel? Wesh, le 7 juin, le 8 juin, le 17 juin. On a à votre arrivée le 7 juin prochain. Voilà. جاوب باي. قالك Hervé travaille comme guide dans un musée, dans un restaurant. Hervé, notre guide Hervé. Non, notre guide Hervé. Ça veut dire Hervé, c'est un comme guide à Paris. Que devez-vous emporter avec vous? لا ما تدعو داك الخط الجميل كيما كنقول لكم ديما راه السرعه باش كنجاوب بالزربه حيت فاش كنديروا الامتحان في القسم راه كنكونوا عندنا نفس 35 مينوت بحالنا بحال الامتحان ديال بصح. مهم كو دو فيفو امبورتي افيك نو كلك نوبلي با فوتر اباراي فوتو. كيل اي لا تمبيراتور مينيموم ا باري ان سو مومون؟ لو تمبيراتور En ce moment à Paris, sont compris entre 20 et 24 degrés. Je sais pas qui baigne au moins entre 20 et 24 degrés. Je sais pas qui baigne hein ça. Ou le jouer avec le سؤال اللي كاين لي بوين كاين لي بوين moins 50 fait 150 150 1 فهمتي كل حاجه راه الاسئله ديالك. فاش كنا طحت واحد الامتحان اللي كان اريطريتا انا طحت في واحد الامتحان اللي كان الاسئله ديالو ساهلين ولكن كانوا اسئله بزاف بريسك تخيل كيكتبوا لك هنا 05 نقطه 05 05 05 05 ولكن كان ديالوغ ساهل جدا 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 وحق الله. بعدا واحد ديالوغ الاخر كان شويه بحال هذا حتى هو راه ساهل كما كتشوفوا هانتوما كان نقطه نقطه نقطه. المهم فين وصلنا؟ كيل لا تمبيراتور مينيموم ا باري ان سو مومون؟ ها هما راه قلت لكم الجواب. سولون لاجونس دو كليما دو سيت سيزون اي plutôt agréable, plutôt chaud, plutôt froid. Un climat délicieux, ça veut dire plutôt agréable. L'exercice numéro 2, voilà, d'abord exercice numéro 3. Dialogue akhor. Guide d'achat de l'ordinateur portable. Hada guide ديال واحد اللي بغى يشري un téléphone portable. شتو لو غيد والاسئله. فوالا الشيء اللي كيضيع الوقت نقول لكم الحاجه الا طحتو في امتحان بحال هكا في غير كروه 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 عارفوا القضيه غدوز زوينه دغيا غتكملوا. اللي كيضيع الوقت هما ملي تيقولوا لك تيقولوا لك بحال هكا كاين الافونتاج بريزونطون لوغ ميديا تيقول لك واش فو ولا واش الجواب السؤال ما كاينش هنا ما عنديش شي واحد بحالو مي غنجيب هاو بحال هذا احنا غنوصلوا اذا بما انه كاين صافي بلا ما نهضر لكم عليه نكملوا غير هنا. هذا من نقول لكم بعدا هذا من الامتحان نكثرها لكم بان نقول لكم نقول لكم سمحوا لي هذا من الامتحانات اللي الا شتي هذا الشيء وجاك ساهل عارف راك ناجح بكثر من 70 على 100. غيد داشا دو لورديناتور بورتابل ايتيل دون لا في بريفي اي بروفيسيونيل كي لي لورديناتور بورتابل ايديال سويفي نو كونساي كومباري افون لو فير سي اشا. Vous devez comparer les ordinateurs en fonction des poids, de la taille, etc. Bref, réfléchissez à l'utilisation que vous allez en avoir et ne pas en fonction des prix, mais mini. Quel modèle? L'ordi famille. L'ordi famille, le petit ordi, l'ordi école, l'ordi média, l'ordi famille. L'ordi famille, c'est tout le monde l'utilise. Il vous faut un ordinateur portable familial. Le petit ordi, si vous vous déplacez beaucoup, choisissez ce petit modèle léger. L'ordi école fonctionne à l'énergie des soleils. Il vous permet donc de travailler aussi longtemps que vous voulez. L'ordi média a une grande capacité de mémoire, un TO. Vous pouvez garder sans difficulté toute votre collection de musique, de vidéos et de photos. Attention, un ordinateur portable dure 5-7 ans. En moyenne, il faut bien le choisir.
voilà, هذا هو الديالوج اللي كان عندنا جيد داشا دو لورديناتور دو بورتابل. كنجيو للكيستيون. قالك ا دابري لارتيكل اوجوردي لورديناتور بورتابل كود موان موان شير سير دون تول لو سياسيون دو لا في est remplacé par les téléphones mobiles. Bien sûr, sert dans toutes les situations de la vie. D'après l'article, avant d'acheter un ordinateur portable, vous devez informer sur les tarifs, demander conseil à votre famille, penser à vos besoins liés à l'ordinateur. Bien sûr, penser à vos besoins de l'ordinateur. Bien sûr, demander à il ce que tout ce qui est tarif, mais là, dans le guide d'achat, dans ce dialogue que nous avons lu, il dit que pensez à vos besoins liés à l'ordinateur. Le petit ordi est idéal pour les personnes comme. Le petit ordi est idéal pour les personnes comme. Ou c'est ce qui est ولا هذا اللي جالس ديجا في بيسي قدام وخدام فيه نهار وليل ولا هذا اللي كيدير لي جوي بيان سور اللي كيسافر هو اللي كيحتاج البيتي طوردي باش كيديه معاه فين ما كان. كيلي لافونتاج كي لافونتاج بريزونت لوردي ميديا شنو هو لافونتاج بريزونتي لوردي ميديا. لوردي ميديا ا اون غروند كاباسيتي شيان دو ميموار ان تي او هذا هو لافونتاج اللي عنده. Ou quelque d'après l'article, combien de temps garde ton ordinateur portable en général? Il y a des clics, vous n'avez pas attention. Un ordinateur portable dure 5-7 ans en moyenne. Ada ou moi, est-ce là? Qui me chute maria? C'est un jeté à l'exercice numéro 3. J'ai eu l'exercice numéro 4. Bien sûr, dialogue à ouah. Les questions à moi. شاد لي كيسيون اللي بغيت نهضر لكم عليهم قبيله كيكون فيهم الجواب واش صحيح ولا غلط و تيقول لك عطينا لي جوستيفيكاتيف. ها نتوما شنو جبت فيه زيرو؟ ها انا كاتبه الغا لي جوستيفيكاتيف صحيحه ولكن دايره فري وهي راه فو. هادي في الصراحه بستريس كتغلط فيها الا ما الا ما ركزتيش مزيان. هذا هو الامتحان اللي كانوا فيه هادو اللي غنقول لكم ركزوا مزيان حيت خاصك تكون ذكي وتجاوب بالجواب الصحيح ودير فغي فو صحيحه يعني خاصك تعرف تتعامل معاه. اما الا كانوا غير بحال هادو اللي دوزنا دابا راه سي فاسيل وراك ناجح 100% وتا هادو راه غتنجحوا ان شاء الله غير تركزوا شويه. فوالا نشوفوا هذا حتى هو باقي لينا صافي وسالينا ان شاء الله. On était proposé mais seulement 54 films originaires. De 26 pays vont être présentés au final. Un choix difficile mais important, le public français écoute souvent les professionnels de Cannes pour choisir le film qu'il va aller voir au cinéma. Depuis sa création le 20 septembre 1946, pour fêter la fin de la guerre, cette fête des cinémas conduit toujours plein d'acteurs et de cinéastes sur les tapis rouges, heureux de monter le 24 mars devant les appareils photos des journalistes du monde entier. Pardon. L'actrice française Bérénice Bijou, qui a gagné un prix pour son dernier film le 24 février dernier, va ouvrir la fête le 16 juin. Le président au festival va annoncer le grand gagnant le soir du 27 juin. Adawa, dialogue. Galkina, répond aux questions. Vrai ou faux, cocher la case correspondant et recopier la phrase ou la partie de texte qui justifie votre réponse. Yaksipti vrai, à dire justificatif. Yaksipti faux, à dire justificatif. Taroi. Les films présentés au festival de Cannes cette année sont surtout d'origine française justificative. Gelluk, le film présenté au festival de Cannes cette année sont surtout d'origine française. Est différent avec de nombreux films sud-américains et asiatiques. Nombreux films sud-américains et asiatiques. Sous Tien, cette année, le directeur des festivals de Cannes a reçu
moins ou tant plus de films que les autres années. Plus, bien sûr. Vrai ou faux, cocher la case correspondant et copier la phrase ou la partie de texte justifie votre réponse. Les Français ne s'intéressent pas trop aux films choisis au Festival de Cannes. Les Français ne s'intéressent pas trop aux films choisis au Festival de Cannes. On dit bois naya, on parle bois léha, bien sûr, gal kas copia, t'attalihum, ashkazbin léha. Anaran kal halikum na, écoute souvent les professionnels. Écoute souvent les professionnels de Cannes pour choisir le film qu'il va aller voir au cinéma. C'est faux, bien sûr. Voilà, on a jobna, écoute souvent les professionnel de Cannes pour choisir le film. Voilà. Souvent professionnel de Cannes pour choisir le film qu'il va aller voir au cinéma. Soit la robe. Pourquoi le festival a-t-il écrit en 1946 pour fêter la fin de la guerre? Quels les acteurs sont-ils pris en photo? Serre le tapis rouge. Heureux, le monté, le sur le tapis rouge. Voilà. Sur le tapis rouge, heureux de monter les 24 marches devant les appareils photo des journalistes du monde entier. Voilà, de Wolgeo. Galek Berenice Bijou va participer au Festival de Cannes le 24 février, 16 juin, 27 juin. Bijou, l'artiste français Berenice Bijou qui a gagné un prix pour son dernier film le 24 février dernier va ouvrir la fête le 16 juin. Le président du festival a annoncé le grand gagnant le soir du 27 juin. Le 27 juin, le dernier film le 24 février, la fête le 16 juin. Berenice Bijou va participer au festival de Cannes le 16 juin. Le 16 juin. Ouvrir la fête le 16 juin. Un courrier de l'exercice de Tchao production écrite. Vous envoyez un courrier à vos amis pour les féliciter de leur mariage. Vous acceptez leur invitation. Vous dites avec qui vous viendrez. Vous posez quelques questions sur l'organisation. C'est une minute. هذا كانوا عطاو لينا بحال هكا زعما الا بغيتو مساعده زعما تقراو شوتوت مي فيليسياسيون بور فوتر مارياج جو سوي تري اورو بور فو بيان سور كو جو فيندري ا لا سيريموني جو سوري تري اورو دي بارتيسيبي جو سوري اكومباني دو ما فام اي دو نو دو انفون است كو جو بو فو ايدي pour l'organisation. Peut-être que je pourrais décorer la salle ou installer des lumières. Je connais aussi un très bon DJ que pourrait animer les soirées. Si vous voulez, dites-moi si vous êtes intéressé. وثاني عطاوني انا ماشي للسيريمون عطاوني معروضه لعند صاحبك شرا دار جديده وغتمشي عنده وقولي لي شي كيسيون واش ممكن تساعديه بشي حاجه سي بحال وخوه ولد با وامو كون حفظتو نحطو ليهم فوتوكوبي ولكن الصراحه ما كنا كنديرو بحال هادو بزاف يعني كان جاني ساهل الصراحه عطاوني هاد البرودكسيون كي طاح فيا ساهل العقوبه البي ان ثاني طاح فينا حتى هو ساهل ان شاء الله المهم هادو هما البرودكسيون ايكريت غنوريكم واحد المثال اخر باش تعرفوا الامثله كي كتكون فو بارتيسيبي ا ان فوريم ان فرانس سير انترنيت سير لو تيم دي فيت دو فامي فو براكونت كومون سو باس لي فيت دو فامي شي فو اي فو دوني فو امبريسيون سور سو تيم هذا اللي قريت لكم الاول هو هذا الجواب ديالو Les fêtes de fin d'année sont très importantes pour nous en Belgique. D'abord à Noël, nous décorons la maison avec les... Quoi?
Grillons et un grand sapin dans le salon. Le repas de Noël est toujours avec la famille à cette occasion. Tout le monde vient à la maison pour partager un délicieux dîner. Le soir, nous offrons ces cadeaux. C'est un moment magique pour la nouvelle année. C'est aussi différent puisque nous le passons entre amis. Souvent, on boit beaucoup de champagne et l'on fait la fête toute la nuit. على هذا هو الاكزرسيس الاول ها هو الجواب ديالو قريتو عليكم كما كتشوفوا هادو هما الامتحانات كي كتكون وهذا هو ديال فآ 2 وهادو هما الاجوبه كي كتكون ان شاء الله نكونوا استفدتوا معايا وعرفتوا ديال فآ 2 كي كيدوز وكي كيدوز الامتحان انا يا كما قلت لكم اللي بغى يشوف الفيديوهات ديالي قبل فين يمكن يتقيد باش يدوز الامتحان ديال فآ 2 وفين يقدر يديروا معاه هاد المراجعات ديال ديبلوم ديتود ا لونغ فرونسي ان شاء الله تكونوا استفدتوا مني وعرفتوا شي حاجه بخصوص هاد الامتحانات ان شاء الله ندبر لكم على شي سي دي وندير لكم تل كومبريونسيون دلوغال كي كيدوز كنتمنى الى عجبكم الفيديو تشاركوا مع الاصدقاء وديروا جيم وتبارطاجيو وتدعمونا وتساعدونا باش حتى حنا نزيدوا القدام ان شاء الله ونبقاو نحطوا فيديوهات بحال هادو انا صراحه ملي كنشوف يعني الناس كتجاوب معايا بحال الفيديوهات كنحب نحطهم لكم بلوس مي غير الوقت وصافي وان شاء الله يكون غير جديد وعن قريب غنحط لكم ديال فآ 2 وغنحط لكم ان شاء الله كيفاش الاوراق المطلوبه ثاني ان شاء الله ال سمحوا لي الاوراق المطلوبه باش تصاوب لاكارت سيجور ديال العام الثاني وديال 10 سنين ان شاء الله باذن الاله وشكرا بزاف وما تنساوش جيم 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 وبارطاجيو ودعموا القناه ان شاء الله وشكرا بزاف السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.